ٺٽو کان رپورٽر جاويد لطيف ميمڻ جي رپورٽ موجب 25 نومبر تي سنڌ هاء ڪورٽ بار جي اليڪشن ۾ بيٺل صدارتي اميدوار ايمل ڪانسي اڄ ٺٽي جي ڊسٽرڪٽ بار ايسوسيئيشن جو دورو ڪيو. ان موقعي تي هاء ڪورٽ بار ايسوسيئيشن جي صدر لاء بيٺل اميدوار ۽ سينيئر وڪيل ايمل ڪانسي ۽ ڊسٽرڪٽ بار ايسوسيئيشن ٺٽي جي صدر سيد اعزاز شاهه اجرڪ نيوز سان ڳالهائيندي چيو ته. جي ناظرين آئون هن وقت بيٺل آهيان ٺٽو ڊسٽرڪٽ بار ايسوسيئيشن ۾ جتي اڄ هاء ڪورٽ بار ايسوسيئيشن جي اليڪشن جي جيڪو آهي سلسلي ۾ صدارتي ڪينڊيڊيٽ محترم ايم ايل ڪانسي صاحب اسان سان گڏ هتي موجود آهن اچو ته انهن کان پڇون ٿا ته انهن جو جيڪو آهي سو اليڪشن جي حوالي سان ڪهڙو موقف آهي ڇا چوڻ آهي انهن جي پوزيشن ڪيئن آهي ۽ ٺٽي بار ۾ جيڪو انهن جو اچڻ ٿيو آهي ان جو مقصد ڇا آهي. آج کا دورہ پرائمريلي شاہ صاحب اعزاز شاہ صاحب جو یہاں کے موجودہ صدر ہیں ٹھٹھہ بار کے ان کی دعوت پہ اور منصور ترک صاحب کی دعوت پہ آیا تھا انہوں نے پھر یہاں پہ ان کی مہربانی دوستوں کو اکٹھا کیا سجاول سے بھی دوستوں کو بلایا ناشتہ بھی رکھا میرے لیے اور میرے کراچی سے آئے ہوئے دوستوں کے لیے معاملہ یہی تھا جیسا ابھی کچھ دیر پہلے آپ کو ہم نے بتایا کہ یہاں پہ ہماری جو فیمیل ممبرز ہیں جو لیڈیز ہیں ان کے لیے کوئی بار نہیں تھی کوئی روم نہیں تھا پراپر جو جہاں پہ ان کی کوئی کنوینئنس کی سیٹنگ ہوتی گیدرنگ ہوتی تو اس سلسلے میں بہت اچھی کاوش یہاں کی آپ کی جو ٹھٹھہ بار کی قیادت ہے ان کی بہت اچھی کاوش بہت بہترین کوشش انہوں نے کی جنرل سیکریٹری صاحب نے صدر صاحب کا مجھے پرسنلی یہ پتہ ہے کہ کل بھی یہ کراچی شہر میں ایک ایک دکان پہ جا کے اس لیڈیز بار روم کے لیے چیزیں خود سلیکٹ کر رہے تھے خود چوز کر رہے تھے اور خود ٹھٹھا لا کے انہوں نے میک شور کیا ہے کہ ہر چیز ایسے لگے جیسے ان کے اپنے گھر میں لگی ہے۔ سائين اسين تمام گهڻو احمل قاسي صاحب جا ٿورائتا آهيون ڇو جو احمل قاسي صاحب جيڪو اهو منشور کڻي آيو اسان وٽ ۽ اسان جي به ان ۾ راء هئي سڀني دوستن جي گڏيل طرح ته اسان جون جيڪيون ليڊيز وڪيل آ ان کي اسين ٿورو پروموٽ ڪريون ان کي اڳتي کڻي هلون ڇا آهي جو اسان جو ٺٽو تمام بيڪورڊ ايريا آهي اتي عورت کي تمام گهٽ سمجهيو ويندو آهي پر اسان هنن ۾ نئون شعور وجهڻ جي ڪوشش ڪئي ته عورت کي ايڪسس ڏجي ۽ جڏهن ته اسان جون بارون ٻه ماشاء الله آهن به پر ڪڏهن به ليڊيز بار الڳ نه هئي اسان انهن کي چيو ته انهن جي ڪمفرٽيبل ويهڻ لاء ايڪسس ڏيڻ لاء انهن کي هڪڙو رليڪسيشن ڏيڻ لاء ڪا اهڙي جڳهه مقرر ڪئي وڃي اسان جي بار ۾ ته جيئن اهي پاڻ کي ڪمفرٽيبل محسوس ڪن ۽ ايزي پنهنجي پروفيشنل جيڪو آهي وڪالت وارو ان کي هتي اڳيان وڌائي سگهن.